ya selalu kata buraya şeyine borcu, henüz bir kuşuna var.
kremini. Bayadan. Mikara. Ankara bir kare. Şöyle. Mikara bir. Var ister çok. Kuruni. Kurayı. Bak. Öyle. Sen ağayı. Böyle. اگر هم بیایم بودی لباسات داخلی نمارتی افای میگرفت سال یا تا باش گل این بشوی تکانی باش این کدر بودی میگرد خب کنیم خام کنیم. لباسات کنیم. اون میگرد گل نکنیم پیشمه آماده. سایز نشدم آماده. باقی مکن باقی نشد Elham. Farklı bir kuru var. Sakata. شومش کردم توی چه خواهد دادیم
نبا الله الله خود دیلی بسیاری رو نه تتای زاوات دیگه چه زور پرمی کردیم وی اینا بیل نپاد بیا از درو راتی بیای زاوات اینا از بود دست از مری سوا کاشه سراغانی خیلی فرش داشته چه خیلی تنبول میره ایتن بیار پای چه چه بود تاوان شد تست چه بود مای بس بوشو سر دو تیپ سه با بوسش تو توصیفه برای پتو خوبه خوب یا بوسش نماز نه یه بوته Alte درو راتی بیتر چیشه چی شمان سخت بی قریش درشی چه خیلی ناراحت بی درو من منتش بیام با دندر گم یه دندر متخصصی دندر پلاستیکی ما میگی به اوبره من گم حالو نمو جای من نیتم حال ندارم Belki de burası Esfahan başkası. Çünkü buranın onu چه مجبوری برن اونو یه نمونه بجن اونو hangi burası Esfahan? Haydi Romeo بیمارستان بی تو؟ اصلا بر نبی بالا بخورای هم خوبی هم اونو هیله چیه اونو نامدی از زنجی تو کاری چطور ازام دی باسی ویسنو Omelitam teşvasa. اون روزی که بعد از من ایک که روی موچیسنه بریز نام دلم هلا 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 اون ریزش ولش و نکرید ببین غیر الان چی تشه شیشه تهنی نامدی زنجی نامدی بیایم تش لباسا چه بیم بیاره واسه اصلا دیوه چی بود واسه یه آشینایی بی تا یه ساده همه دردگونه یا برو شروع برو بش چراش اندامش بوران نامدی زن جایزه گمی آیا و هرزن تنبیو تامره یه دندر هرزن قول چه خمیرو سیزن دارو نوشته میره داردات که یعنی گبرنسی تیو دندر اسپاون نمیرنسی اسپاون و مگه بیو بریگم بخوام من می حال نارم من مریضم و من از اینه بیمارستان شده انجام دی ناشتم پیلو چگه پیل گم بخوام پیل نارم دیگه ذات دی پیلو کلش اما ریال هم ریال چی پیلا بیام؟ الان دیگه باشه هورزن باید سیسه و یه هورزن وزنی ایس اماراش نشونی ده او دکتر متخصص تیجی که من ای قابل جروفتنه نه جروفتنه افونت کردنه چطوریه مثلا من یه یا داد یا سیزنی زننش یا مثلا با قرصی دنش یا ای خوننش یه کاری کرد اگر دی باید برازه دست او دکتره چه و اسفاونه هم میگو آبر اسفا تو تتصل بشه وای نردی حقم اوف زونه نمی دردی چه خزونی دادی که ها بله کنه بیشتر تو بعض زواتی ها بیا بیا شو بسریک نه پاسگاه درگاه شو بیشی بسرش ببین پاسگاه مثلا همون باسگاه سرباز موری بی یه کری قلملی داره معلمه
یه پیش قوقی اون نا جلوش و یا آقا این جلو تا بلخش داری بکن زامنش شوی پیش قوقی نا جلوش التزام هم داد تایید همون سرباز همه پارتی داره و همه مچی داره ذاتگی مچ داره اعلام اون زن پاش مال و اینقدر خوب کنه تا خوش خوب و بوسو بخدا بیای عراق اعلام نهتا اینو بیدم و بیسی ذاتگی چرا پیش اینو بجیرو چرا پرستارش وقتی نداره ایمان چی بدبختی می زیاد واقعی چه باوش وادر آینه چه و جاش ما مریض ساعت آسینا داد بیاید بیسال هرچه بود آسینا داد و ما بیستاری؟ یا تنه بود میشه نبود میشه هم بابو میشه ما زمان نکشیدی؟ نه اگه برگردی باید آسدی اگه باید آسدی باید آسدی خدا خوش درش کنید سرش کنید خواهی کاری نمشورده آره دمو بیان حال آقا تو چه؟ بگه منم پشتش دردی کنه توی بروه چه کاری انجام آقا یه چی بود زوره یه کاری زنه پشتش چمرش مایلی زواداری دمو بیده توری اترامون تا نماز بخون و نماز نخون زیبو بریده تخاطر ذاتگی نشدی ما اومت حتی دور ابون تا نماز بخونو ها ذاتگی که میشل من اربون رب بخه ایسان خشاخشه یه قان داری حیات چه ما از اون میشل چشان تو چشی میشل تو میشل حتی به علف اوردی ترای پیده علف تپیش کوی آوردی داره ترای سی ترای دوستی ترای کون آورد سبوسی سی ایگان کون آورد تتچردی اما دیو خوش بیه و دیو خوش کوی من قناش من یه تراغلیو الان توی حرف بزنیم تاسی بگم من اگه میشل با داره ایما 15 تای دوی من چمی میگیره نه تا سفره 15 من میمایی خب ایتالیش هم بودن تا بپروش میگیره و ایشون نه خب پس ترام بودن بپروش نو الان میشه لبیره میشه خب میشه لبیره همون میشه لفروخته میده مثلش میشه لبیره همه کار زواتلی بوری نیم همه کارش بردشون دست رو منطقه نماز بخونم دخست راغلی ها دادی میشه لبو ای زن وری مریض و بیره بیمارستون یچانی نه جوالی را مرا نه راغلی مرا بلی کنیان بره پا همین حق شد بره پا تو نه همین حق شد فرار ناشون دست بازده بری شونی آدم و بلی اومد شونی آدم انجا تزاتلی عشقم فقط بسیدی اوگه خوبه یه سر رو منطقه دست نامجوره یعنی نماز اومدی الپارتی منه چی بکن یعنی نماز تحویل چادر ذاتگی نتدوشتی بری سیوه خواب خری زنی مگا گانه زنی مگا یعنی چه یعنی ما انی سرمو اصلا و دنیا نیا بویه سرمو یا بویه آبرو دوری من چند چه خریداشی که مخوام دست نامجوره دست نمیجوری بسی همسون آرامه دی این آرامه جوری ناره این آرامه فقط بگه حقشونه داخل گفت همینی ما من نه نایم تو بی چای من داشت الاشی زیمن ای دست دی او لیچیلی چه اعلان دی او نورکلی چه اعلان چه نیجر فرد من نایم نفسی بیام بخوام گفتم آشنا مادر کوری بیچ گفتن شیخ مثلا همون زواتری با تایی ورد یعنی ایشاد سراغی نامدی روی پراسا زواتری ببین نقدی روی پیشی برین مثلا زواتری من به چه صورتی مثلا نیروم دوی بو نرم براتش یا جو نرم دارم مسی آبرو حیثیت خدمه و امی ایال دوری چه ایال سویل که برای کوه مکنم ها نیروم برام تاسو زواتری موچه زواتری بیارده برای بعد اینه کره جوش پگی نیاره تاسو زواتری خشش تام برای ایال جولت میش بده ما ایا
برو تراغلی تی دافع فلزنی آه. چه کسی میشته بوشوه نه برو بیا تی جوشوه تیما بیو بیا. جانا تنهایی بیا. برو هر دفعه برو ولی ما همون راهی این نازش نیرا برمو ایراد تبرشوا ما يبوي ما كرمون النخوي ده ده زي كل ما يساي نسمع. يا كارتي يبوي آره كرمون مال النخوي صوتی بس ورزی و برای میش نوری برای تی بود بگم میشه خان بود داره ایده ببو میشل ما میشل دوتری با پروتی ما نارم ایالم چارو ده بهاره هبیو چی کمه چه ایالم همین سوا همه درد چی خره نه فانت خود كمان سيارتي كني كمان همیشه دواتي ما كني بور از من چی دم بمش نا يدو تو كمان سيارتي كني كمان دواتي ها من پایز مگو خود بريا خود مگو همین نیکنو اه الان تخشوم الان تجي يقول برا درو ده وقت همي تك همي كويه تك همي برو تی بود بیاته برا تي بو بلا صد ولا تي بو شو بيان اگر دوات تو تي بو ما من تي بو خود نه همین نیست Biraz şapı bile ki kadar bile koy. Biraz da bu arada ben bodel mı sen mi bu ne? Sen bunu değil bodel ne bu? Böyle. مثل گولی داشته Ya dikkat. زاهدی چه بینه گولی ده İşte bu değil gülelenir. قام فيتنا يقول دروي ده بس تكمل ميجره تدوري تبيش على مثلا يقول نو تبرتي بود اصلا قول ما يبكي دمر ما میگم ایرو برمی ما مثل شانو اساسی چه اصلی منی ما یه که هر زابوی زری نیست بو میانی سلام Aynen. İlerle bak bir sabit çıkıyor. Tam bu çıkıyor. Bir kadar üşen devlet meclisi sınav. Yani bırak. Burası da buna bakıyor. Çer ama خلاص هات وين بود برجو اچه تی بوشوه بعد زاتری یه مردی بابر دست کنه بی کار کنه زندگی کنه روزگار کنه یا یه تاتامیش زفتی کنی یاداری برای پوشی و ستیاوه میگه تو تی بود شاقا یا کاری مکه که یعنی آرام خنه خود کشی تمری کرتی چی نیگوی بتا میشه دفرا سای میشه داشتی که بپروش ایست بپروش سی میجردن مثلا میگوی برا بیا مامو کور تای با اون آورد اون چیز برا تای میش تای با اون بیارم همون چه هم نیزایی هم حرفیزایی سفرات چه دامه وای نیزایی نیگه داد پتا ایاله دور سفرات نه و زور تراغلی و زاوته که هر تشیگه هر تریم اعلام بود از ذاتلیتی تو تراغلی بگفته یه نه این خب من ساعت دارم آقا بیا مثلا کو من هیچ کاری ندارم بگی خب من هیچ کاری ندارم نه پشتکی من سیتنا تراغلی به او خراش یه جوری من سیتنا ایگون وی پیرمردی ری مزند در روی ده وقت ساچ میگرده ای خیلی زمینه کوله بفروشنی ای خیلی بوزاته بفروشنی من کارتی نه اما من پشتکی امضا کردم خود پشتکی امضا کردی مسیحتم اما مثلا مسیحتم مسيختهم سلام فيكم فيشوم نه خب تغر رئیس کی سعی خود کی سعی خطا پوش انداچری مسیتنا وانا ای جریولی کی کنایی İşte ne başlar? hayat kılmene hayat kılmene Kol katı. kal Hadi ben doktorine ama ne çabuk bir bakın. o zateli Sebeden ne sadece diyor Mesela ben nargata bu. تا الان ناراحته بود حتی الان هذا كرمشيري زادون يستعمل مريضه بس تيدين دور في شو ودرا نكري تبيو إيراني ما مخان ما بقول ها Kıraçı dedim. Mişele bu. میشه بو کی بو البته دستای بیچی میشه بو چته بو ودرا نكري بي ما سو بو تي دون در بيو ودار برا بيو
مرسی زاتلی نبو یاسی میلی سیچه درستیتن زاتلی Elham buraya da zaten yine cezdendin yoksa anma boş dey donduran vadra nikine dey reyo. بس تو ورزی تو بس خطه اعلام ورزی من هم ما ورتز ya. اصلا بیچردینه دام نه بگم چی Egon ورتز ya. Garagon bırakır bunu azat kokun muratay dondur baş bıratay dondur mına atışı. Meriz atışı. Kayı daşı kine, sarı daşı kine. کاش داشتی کنی میشه برده نه چه شو Mijele burdu, mijele boşu bu. Da mijele kadına beri, ise boşu bahtı ve elan verir. اعلام بریزنه و تام بریزنی هم اول مریضه بعد من نایم من کشتین ده حال نورم ده Sıtta ne valla hal doğru şemiş. کون داده Doğru. Sıtta. Dilesi zaten niye sütü bir zaten taşa zannur misarate dono. Dere nameli ra nameli. Sütü koda ki nameli bıra. ولی کوه بعد من من نره تیمدی Egon parmakta zalet elan merakiyeti elan igu. الا چه گناه داره الا من الان ناراحتشو زابستن چه گناه داره الا زحمت چشیسی ایالش بای مای میشه Bana ayağını ضبط biri. شد Ne آخه ayağını به سه biri. ساعت الان من ناراحت شدم الان که من ناراحت الان زابسته چه گناه داره Hatta elan her de dast min yakası ya. آه دستم لیکاسه Datsı. الا چه گناه داره Elan günah şirin için bir Günah zaten için ne mi? güzel elan ta zaten ediyor. Elan Sıkıntı varsa zaten ediyor. الا هم سه هموسی خوشی زاتلی گزری خطبه ما درد سر قرض شدی سیچه میشه لیالا برزی سیچه ناراحت موچه Zaten yine yaçı güzel. Açı zaten yine güzel niye zaten yine naim için. سنه ایره گوش ناملی جری گوش ابولی جری گوش ایبولی جری زی هونه خطا ایتنو ایوه خطا اوری ناراحت شدی ایال ایرو Zaten biz hiç نارن بخرن zaten hiç narahat için merizi ve kaseti de elan ver. الان مثلا لطفا پرکن بچه Elan başı ver de ta zaten yine merizi. Dıtta. Mı diyorsun o jet tutsini? Bıra çad kımara. Kırma bordi besi min zendunu sana bordi ya. Bordi çedi şu. Tey dondor ve de reyo ilk. Çine ne ya gizim bir an tekrar. Sıra geliyor ve elan vır zaten bir daha.
بطاقه خورده آش برای نه یاره اچه تادم شد چش از سه سالا مستقط میتونه باشی هست بسرم الان مثل شاغلی سکن الان یه کسی مثلا ایگون به فیس پچو ایگون ایسای کنزان خراب پیلی بو خراب پیل نیو بو خراب کیو بو دست رو نمینه آی کسان همه شی باید جزن به رضاتی ترسم برم اصلا واقعا از خراب و زندگی ایاد من چه چی اون خراب بیشه سینه سیکنه چه دوری اونه بوش معیوس بی هیچ اصلی ایادو هیچی ایاد نبویو قصه دد نونو اصلا گای نونو هنده زنده یکون ادامه بریم روز باسی قصه ایمه بیشتر باشه ما پایدار او خراش همیشه ایگون خدا غیر از تو ما به زوز خراش کسی ننم شاقیدی که برای بوده حالا اردردش مثلا یه من نراشته بودم آشتم من نراشته بودم آشتم من نراشته بودم میترم ها بودم برای تیبون داد ما ولی ساعتی که خون نشد دیگه تبرم میشه خمه میشد من یه زرفتی که نام یه ذاتلی بره فمن من مثل باز تیبون نوردم بی من بزاوردم بی تیبون فمن نوردم والا میشه وردم بزار آوردم پدشتشو ذاتلی داشتی والا همون بازار هیچ تیبون آوردم بدشتشونه ایست رفتن بی من 300 تا من 30 تا من 40 تا ریسا پامز گرجی باز من جده صار تابت مفروضه من اصلا بردشو میشم به اون تا فهمیش نرم وقتی یه چی نارم با هرو نکنه من تو دوی تیبون شو چه راقی نبمی باقی نونو علار تو هر چی چرد به گوشش تو چرد به گوشش ومن تيم هي أنا عشان تراغي ناس نب راغي خوش أي بميجي أصلا من ميامري هنا أمد رضا دانك رضا مري يسنون على تو چرد به گوشش عمر هي دتای چی تایی میکنه که برای بودا و برای بودا تا از آلت دیگه که مردم رو بیار بیم خواب تی بو میرات آن یارو دانسی دندونه دا بو میخواست یه پیرامید یه دارو پیرامید یه چطور رفت پول بیاره چه ببرم پول میبیارم میهر که تا پوتی زنه نمونه اصلا نیکن چه
میفهمه اصولا دنه زر مال خان تصمیم یور چیزی میگه درم ها الان اصلا بابرت چه بتابرو ایش کس ها چه بدی بتابرو صندلی عیش کسی خیلی نچستی نه نیست مکسه ماکا دستاندری نه ماکو بابا یه لحظه صبر کن ایشو صافی جورش زورش کن داخل این دست این دومش یک باقی کمی ها خوش کپنی بیشتو همین سنجی بشون نه برو بالا نبرو قجنه تجربه چه میریزی سری تو روی را عجم چه چسبی دو دایم بابا چی جارش تامو بریزم سری نه همه توی بریز پیناری بیری ها دروب شنو سراغلی گیت زاعت دی مگه اون خب الان کبی کیاتی که پینه رو جلو بسونو بیا خون کاته دیمه بلش کو من تا بلش خبی دم بلش درو بسن ها ها نه خاطرتی سلامت بلش دیگه خمی دمش بابا بوشو ما خبره نار قاتل نمایدم با نار روح نار با نار بخواه برش بگم نار بیا خبره لردگون سی چرا یه خبره نه خبره لردگون سی چرا بیا نه بسه با بسه نگم نه خیلی پیله ها برات 70 متر روانتی خواه روان تا 70 متر خمی دمش سراغلی ها کارت خمی سوی شاید چه متر سوی بخواه ما ده طرف دوی زاعتلی نمکو مو بیا سراغلی متنه و همون ستالاگرام و با من بیشتری خواهم ده بیا همه شو طرف دوی زاعتلی نمکو نه خواهم کارت دمش که پیله سوم کار ادوی ها همه دیگه تدی مونه زی مستیم میگن آنچه سمت کار سمونا یه وقتی زیست ایرا سر میخره معنی اوی بی یعنی کاری کن که بس یعنی دلش خش نبستم بخیر حسی خور آیدوا آه نه مثلا کار نه بابا ایشاد تا مثلا تیشاد تا و سر نبران ده تشتی سری بسید بابا یه اونه تیشاد تا یا مالاده بابا یه خبر نه بابا چه بخیر بین به واسه بتوب واسه بتوب اشیا بتوب اشیا کنی تامن اسوق بین چه بخیر کورا سفراکو سفراکو کورا اشیا سفراکو بوش تابلا من هر کاری بیشتر تو رو منش تو اینه کردیم یه کاری کردیم بیا دوستمونی بخوام نبینم داریم یا نارا نگوان بونه قفل مخلو نگفتن سوخر کو خیلی شاغلی قصة الرامة بايا اعلان زر كيلو سميها وصفش بخير سراغلی من عاصی ولا ممكن تو سو وردار من عم بزنه استني يري ازاي ها مرينا ما خاصي سراغلی خشم بس ايش يسافروا ما تسكني ولا صار نوري سراغلی
ببین مزای به او مهر داره ببین هرچه بیا بخیر اصلا میتیم خردی؟ خواه کارت مول تایی دروریش؟ کارت مثل کابینه نارای درواش یا تو زورا تناوشی سونی نرای وی بیا اصلا وسینیش همون زای چی بی؟ ها زورا داد؟ یه شورتی عنده آه اینا بی زحمت چند تا قاشق میاد بیا نو بخواه بیا اونه قاسم راست شد بیا و نیسا بگه تا بیا نور بخره گوشو خوب من برم مدرسه شکوفه ها بیا سب را گوش کشم مدرسه شروع بین ها که مرسیه شروع بینه دوش تاله هر چی بردش؟ رو سخته ماشی خطیره ماشی ذات لیره هرچی چرا ماشی اونجا ذات لیره ذاتگی شرای نزدیک خوب مکن راستیگه چی چرا موجود؟ نه نواد بالا مخرج نه یا شاید موزینه کاشیده دیرو تیمو زینه هم موزینه چکتش کاری زینه کنه کاری کنه ایده شاید پیل داشت. چمن بیش ایده سی چرا ماش ها همه کلا هم شعبی سال سامی بردی؟ سامی آشد تو وستگام پیش میاوریم نه اصلا نه هی باجو چنه یون نزنم sen dahil ne değil yani alırım mamuru dibre vereceğim rast mı böyle ki şu usta dinle şu bu amuzin amu ne yazdı ya abi bile bakıyor ya amu sen sanıyor Trebi senin ne Aşkım hoş bir ay yılan tarı سامی آره میدونم اون شایلو بود یا تایت بود همش من این مکرو نه اگه نسه کبره منش نسش تو دیگه کار کنی خودت آقا یه سر راجع دارم تاره به سیشانه دیوارش درازه زده موقع یا تیز بیا نه الان بالا یادونه بالا سامی ابره خواهد سیمه دیگه سنده
خود میگو باشو بکنه مسابقه دم هیدانی الان کلاه نبی سرزی جلوه جلالی نه بيتال ايه باشكو جاي مزايلتي اول شيء هنا كنا ها يلا اذا تدشو بس جاش فوقات سلنو تسلل اجا ما امرا نه بده شکوفانی خیلی شاداش میلی داشت نیست لا قایسی سرپا شاشرون در رسمه لا قایل نکردم ای سر در رسمه خود آفتاری سالم بالا خوبه يكون وين تقول كده بری بعیده نه خوبه بس درمک نمیله تا جای پایه سلام یه رای جرده خوبه نیام بزن تو بویه شو صوب زي خالص يجي كولو این خواهم بوده نبورو weet ze toen een bugger. هالموتي يكسروا بإيدي وارس كني ربانا اینه چه بلوچه اگر آزار بخطه آزار بيخي يسيدي هر إرساس مرزيش أزاتي ترسي أوصا آزار بني نه بايا راجني دوغا برتياش آزار سخته سيهو أنا مريلي تين آخر شيء اونشا صار لي آخر شيء مريلي تين یه رای در رای کاره کلان اما دونه بهتره Destino خاطره نه خبر. رونقه بیان بالا باد. هستم راست راقه نکنن اما دونه دیدم چی میشه. آمون رای نره نفاته ای گه خمره بنا برنامه كموني أنا أردن خواهیم بیله بیا سرقة خا یکی عشان أقولي بس تريد تلازمين كمان دقة شيكني وليش بتصي بده تو تا ساده جا بلند لا بلان دقة شيكني أخي برزي ما يجيب يا نصبي بيشتغل کابل کارش کنیم مثل باش تعبان نبویه